ادا صحافت تي پابندي دنيا جي ڪهڙي ملڪ ۾ هن دور ۾ هڻي سگهجي ٿي؟ يورپ چاهي ترقي يافته، آمريڪا ترقي يافته، لاطيني آمريڪا، سائوٿ آمريڪا ۾ به نٿي پابندي هڻي سگهجي. جيڪا فار ايسٽ جا ملڪ آهن، ٿائلينڊ، ملائيشيا، سنگاپور اتي به نٿي هڻي سگهجي. هن دور ۾ انسان جي اظهار جي آزادي تي پابندي هڻڻ جمهوريت تي حملو آهي. ماڻهن جي حقن تي حملو تنهن جي ڪري جيڪو به پاڪستان ۾ اهڙو آرڊيننس آڻڻ جي ڪوشش ٿو ڪري جنهن سان اخبارن تي، چينلز تي، سوشل ميڊيا تي پابندي لڳن، درحقيقت اهو عوام کي جهڪڻ جي ڪوشش به آهي ته عوام لڏي نه سگهي جيئن هي پيٽرول جي قيمت وڌي آهي ته جيڪڏهن هينئر آرڊيننس هجي ۽ پاڻ مان ڪير گوڙ ڪري ته چون ته بابا تون ملڪ جي خلاف پيو ڳالهائين. پاڻ ملڪ جي خلاف ڪونه پيا ڳالهايون، پاڻ ڳالهايون پيا پيٽرول جي قيمت جي وڌڻ تي. پاڻ ڳالهايون ٿا ٻيٽن تي قبضي تي. جنهن ٻيٽن تي قبضي تي ماڻهو احتجاج ڪري ٿا چون بابا تون ڪوڙا انگ اکر پيو ڏين، ٻيٽ اسين ترقي لاء پيا استعمال ڪيون. سنڌ جا ماڻهو جيڪي چون ٿا ته بابا بحريا ۾ زمينون پيون ماڻهن جون ڦٻائجن، اهو ڪوڙ آهي، زمينون ته حق ڪوڙ پيا ملڪ صاحب صحيح آهي، توهين غلط آهيو، توهان تي اسين ڪيس ٿا داخل ڪيون ميڊيا جي غلط ڪوريج جو. هي دراصل رستو اهو پيا وٺن جنهن سان ماڻهو پنهنجي حقن لاء نه ڳالهائي سگهن. تنهن جي ڪري پاڻ کي پنهنجي حقن جي ڳالهائڻ جي لاء جيڪو پاڻ کي آواز اٿارڻو آهي سو صحافين سان گڏجي اٿارڻو آهي. صحافين جي جدوجهد ناهي سڄي سنڌ جي سڄي پاڪستان جي.